ባህርያዊ ብላክ ካስተር ኦይል ሙዝ ካብ ናይ ኣዝርእቲ ቅብኣታት ዝስራሕ ኮይኑ ንመናፊት ቆርበትና ዝዓብስ ናይ ተፈጥሮ ቅብኣት አካላትና ፈጽሙ ዘይንቀጽ ምስተመሸጥና ወይ ምስተቆነና ዝተሰባበረ ጨጉርና ጠል ዘለዎ አንጸባረቕ ምስሊ ክህልዎ ዝሕግዝ ብሉጽ ምርጫ እዩ አጎር ባህርያዊ ብላክ ካስተር ኦይል ሙዝ ብቀጥታ ካባና ክትእዝዙ ምስ እትደልዩ አጎሪልኩም ካብ ፕሌይ ስቶር አፕሊኬሽን ብምውራድ ቀወምቲ ዓማዊልና ኩኑ سلام كبرات تخاتلتي كامبالاشو كمي قنيكم كم تلمدون بعر فريز بلا مدب لهم معلتون حزنا لكم ماتينا لنا مسانا تصنحون سنة مكتتال نايلهم مدبنا انتاي نايلهم عند مدبنا أبزحل في مدبنا بسعبا إيست أفريقيا حفشة وحكمنا قربتي مقلتي قربنا نايلاني قرب إيرتران كاب بقنقام كاب بقنقا لا تشجروا إيش ليقولوا بقنقا شجروا أبزقنا إيرتران حكمنا سلزخونة نجم بقنقام يرادو ولا دقام حيزمهم لحد أخوينهم تخبتخ نتحكم أين قرونهم تحمامهم أبزقن نجم تخبتخ نتاي سمو عمين قرون كم إن قربتي تزاراري من اليوم حجقن حفشاوي مقلتي بزعبا إيست أفريقيا كان وسدينا وزجزا حفشة ولا ناي حرسدي وكال عبيتي اللو بزعدي عبيتي أنستي ولا سقوط بقامك عز الشجر أبزمت يمكن دليتهم حمام كم دليتهم جرنكو جرس اللو زخلو بهيت أي تخفيت اللو مزلوا بإست أفريقيا أنا يحرسونا اللو حرسي أبزمت ين بقامك دليتهم كحرسة مالتي نزل بار من يوم رخت بنا بزعبا إيست أفريقيا حفشة وحكمنا ما برخت بنا نحيلني نعدل نازل وأنا بجد نفس رحمينا كمان نتي نازل لنا هيلهم قاعد حن متخي قاعد حنصنحك قاعد حنصنحك إحنا هنا نتينا يعني بس كنا بحتونا دحن مسجارنا بزعبا نفس خربتي على علينا شو نحط حتونا كم كيل قبل عم يزمسكنكم سوليانا عند فيلي أنا هيلن هبت سلاسي بهال أبزعد خبز متش ودش عمت غير له نزيا كامباني كم مسرتها خا 4 عامتن درجة 4 عامتن 3 ورحن 4 سوري 4 عامتن 5 ورحن كباب غير الله زي مثل ناتي مالتي بزعبا زي كامباني إيست أفريقيا كنتش حنا 10 شمونتن ورح عاديات خفيفة كتكفت كلا أنا بعد بيتي سعر أسملاش كمون كلتا دكواتر جونن سنهين زبهالو نيرو مسانا كل مسرة خلنا مالتي تحسب كم تقول لنا نفلتو كم زغتو بلوز أنا حكم مالتي سبي شجر نيرو بتعمي شجر نيرو أب كامبالا بقى أخ تزارو اللي زي تخل الحمام كاخد قلت صل زي تخل كنتاتي نيرو مالتي حجيتا ما بقاسيت كستا حكمنا مسكرنا مسبع البيتي تكونتات رئينا يوم مالتي أم نفسنا رئينا يوم ولا دامر كتزارب ولا خال إنجليش كم تزيد لكن حمام كاي تقلتني ها سلازي كم زل أزين جبر تباهيلنا نبتم دكواتر كترجموا لنا إلنا زخرنا يوم ويمكن بقولنا ويت مدهاني تخكل دي تخكل لنا خن حتى منا دخلنا بس أنت زرارينا خم زل أمو زين جبر تباهيلنا زي حسب مزيا زي أتجميرة مالتي الجمام رأس كابن بسنا أتجمر إيست أفريقيا مالتي بدحريو إيست أفريقيا تجميرة كل سب بتعمي بزح سب تحويسو تخاطرت ما مسانا زموت ونبانا زموت بزحت حبشة نيرو قالوا سيكا ونيرو منا إيست أفريقيا هم إلى قرب عبيا دنتال ناتا دنتال كلينيك بعلا كفيتا مالتي كابتنات أتاوي بعلا دنتال جيرا أب دنتال بزحت أقاط أمخينو كورونا أقاطيمو أب كورونا خا بوزح مدق أساس لزي نبرنا موزح وين تسرحي نبرتن مالت فرق ناي دي تايم راح تسرح نيرا ناي ليت أي تسرح نيرا لك كورونا مستخفته جن كتعب اللوان بار كتقتل اللواس لزخنا خا محرسي غيرنا نتا دنتالون عباي دنتال كل نجار زلوا مأسر دي سن مسرح دي كل زتقال لزلوا نتا دنتال عبينا خا إيست أفريقيا خبت زنبرتو زيادة عبينا يلنا مالتي حج أخل مدك أسلنا
كم تريو زلهم ويون حراي كنرينا ها كل OPD عبي دنتال عبي محرسون مسناي متبحتو غيرنا عدالينا يلنا مالتي هجي إست أفريقيا كابن إشتي كاب حانت أبارتمنت نبستفل ليا كلاسات هيزا عبي الله مالتي زي أقولكم يا أخي من إست أفريقيا بني سيرفيس كتبولهم بني حرس ترايدهم جميلكم يكم نو حرس عينا برنا المجمرتا قنا مجمرتا كابتم قدامت زنبورو حنصاصاتنا مالتي دنتالن حرسن كنا غوبوزا مالتي ابت مجمرتا تبوز نبرت حفشاو اغلغلوتي نيرو نوس مطبحتون نيرنا كم زي ما كان شاب ديو صفر مستاد جلزا مساله كم زي صفرم تبيلهم سباتكم وصو خلو ويون قلنا عشنا نغرات اغاطيمونكم وصو خلو مطبحت نغبرلهم نيرنا ناي الترا ساوند ناي لابوراتوري اخول نيروا كالخا كم زي ناي اوت بيشنت نيروا عراتون اخول نير ماز عقما نيروا مالتي نيشتي ابارتمنت يعني راب تحتي نابزي كان عبيا لنا مسبلنا مالتي ام تمدب ناس مجمرتا دنتال دحراي محرس خنغبر اندي نيرو تحسب امونغو كن كورونا مسمصه خمس كلنا نفلطخه بزح نغرات وردي بنيروا مالتي لك كورونا مستخفتت كارفيو مستخفته قاليناها نزل علواي تقاريناها بملؤ كستايغيرنا متى محرسي عبينا يا مالتي محرس شعو حجي اقل 3 ورحيات خفيفه بجابير مسكن صبوت سرحلا اخلات حكايم عازخون قريبنا لنا نتا محرسي ميد وايف اخلات قريبنا لنا غوبا بلبلتاوت تبانا تبا اتيم حكايم حجي بتغرينيا عندنا نبلناتي حفشاوت سبسي قندي قانقو كرر اسل زلوسي نابزي تخفيت لله تمناتكم حكايم حجي زبزحو إرتراني حبشة ديم ويس كمي نانا زب كلاتهم حدا لنا يغوانداوي نوعهم سوبرفايز دغبرون مالتي كالوتكن كلهم حبشة إرتراني مالتي لابوراتوري يغوانداوي قلك خمتي إرترا وزدلي عينت مش مستمكروسي سب انتي دلي ندافلطو مزيتنا هنا زيغا سنتي دلي ندافلطو مزي تنرساتون كوموتون يغوانداوين كمزي اطنيعنا نايم اطنيعنا عينتنا هنا حبرتسب متي انتي حتت ولا نتوانقانا خماس اندال مودو اين دخدادلوا مالتي ግን بزين سوخا اخلات إرتراوين نرساتون አለዋና سب سابزمتي ولا حنتي زي شجر قدني خا كال زيغاون كتقرب دلكا مخنيات حكمنا نحدا زيغا طرح لك كفتا يتخلنيها نقول سب زغلغل كون አለው ስለዚህ ጓንዳይኑን አለውና አልትራሳውንድ ዶክተር አለና ላቦራቶሪ አለና ነርሳቱን አለውና ዶክተር ባለው አለና ማለት ጀካ ናይ ደንታል ናይ ሕርስትንካ ካል ተያገልግሎት ተህብልኩም ወይ ብሕጂ ክትቦ ተሓስቡኻ ናይ بجوكو ناي عينن ناي قربتن الو زي حجي قرب ولفت كستايناون اب ادفرتايزمنت ناون بزحنا نزارغلو حاجه ابت واغا بزح نتنعنا ان شاء الله نتعاقم سبنا زحايش منت كنقرب إلنا كستاين قبر زلنا زحاشس انتي تقبرنا يا حايش إلنا نزارب دلنا بر اوريدي كل نجار تدالي قربت زخون ولا عين زخونون تدالي إزلوجن قالوا حج كل نجار هوسبيتال مولو سلزي كونازي بمولو عينت ايتمز كتقربي تخلنيها حج مسكالوت كتزارب كتقلال لك خبانا زعبي مالتي مساعتهم كا كتزارب كلها خا نتسب كا واغا خا زحيش كاتمرصلو مالتي حج ابكم ايتات مس استفلاليان تكالات نزارب لنا كنقطلينا مالتي كنجمورينا بوقعس كجمري اوكي كاب كامبالا زلو حزبنا حزب إرترا تعينت متبع ويدقف رقيبكم كل سبي زتابعك بفلاي كاب إرترا زموتو عبيتي سبات أبز بتقولنا حس كان كنت متخلها بتعمي يمزح قوسو كاب نابكا لكتوستو نابناتهم كموس خلو ودوم ويولادهم ونايدلين بينهم يمداتو نافتي ناب دكتور زقرب بعلهم تزمسلهم تزاريبهم قليصهم حمامهم بقبو أرديهم يوصو مالتي تبزز اللون أديتات أدولعت بتعمي إنزم أتانا السن كأخم وعينة تقام اللون مخنياتو ولادن تحماس لبعلن دي حامو
ህፃኒ ዝሓሞ ዘሎ ሕጂ ከምዚ በኺአን ክብላኻ ድኽእላ ወይ እውን ኣምሊስዎ ወይ ውፅኣት ገይሩሉ እምበረ እቲ ምኽንያት ስሱ ዝስምዖ ደሎ ትኽክል ምኽንያት ክነግረኻ ኣይክእላን እየን ሕጂ ናብዚ ክመፃ ከለዋ ብፍላይ ሕጂ ስፔሻሊስት ቀሪብና ኣለና ዶክተር ልኡል ይበሃል ናይ ነዊሕ ዓመት ተመክሮ ዘለዎ እዩ ዶክተር ፍፁም እውን ኣሎ ሕጂ ጌሹ ስለ ዘሎ እምበር ኣሎ ኣብ ምሳና ኣሎ እዚኦም ክልተ ብጣዕሚ እዮም ብዙሕ ለውጢ ኢኻ ትርእየሎም ብፍላይ ኣብ ህፃናት ትሕቲ 1 ዓመት ዘለዉ ነዊሕ ዓመት ዝተመከሩ ሰባት እዮም ተሓጒሰን ክወፃ ከለዋ ኢኻ ትርእየን እተን ኣዴታት ሕጂ ኣብአን ብፍላይ በቃ ክምለሳኻ ከለዋ ወይ እውን ካልኦት ሒዘናልካ ክመፃ ከለዋ ትሪኦት ፊድባክሲ ደስ ዘብል ምዃኑ ማለት እዩ ካልኦት ከምዚ ናይ ሕክምና ሕጂ ክልተ ነገር እዩ ከምዚ ገሊኡ ሰብ ተሓጒሱ ይመፀካ እዩ ገሊኡ ከዓ ኣይሓወኹን ኢሉ ብኡ ዝኸይዱ እውን ኣሎ ሕጂ ኣብዚ እቶም ዶክተራት ዝያዳ ክገልፅዎ ዘለዎም ማለት እዩ ኣነ ኮይኑ ዝስምዓኒ ገለገሊ ኢሎ ክንመሃሮ ዘለና ከምዚ ንምንታይ ኣይሓወኻን መድሃኒት ይብካ ዶክተርስ ንምንታይ ኣይሓወኻን ክትምለሶ ክትክእል ኣለካ ነቲ ዶክተር እሱ ጥራሕ እዩ ክነግረካ ዝኽእል ኣይሓወኽን እሞ ኣይጠቐመንን ኢልካ ብኡ ጌርካ እንድሕር ከይትካ ግን ስቲል ነቲ ሕማምካ እውን ሓደ ዶክተር እውን ክፈትሓልካ ኣይክእልን እዩ ምክንያቱ ተቐዳማይ ዶክተር ገለ ነገር ሂብካ ኣሎ ብድሕሪኡ ዝቕፅል ወይ ክህልወካ ይኽእል ወይ ዝቕየር ክህልወካ ይኽእል ወይ እውን ኣለርጂ ክትትወም ትኽእል ኢኻ ነታ መድሃኒት ይብካ ደሎ ብዙሕ ነገራት ኣሎ ብዝኾነ መንገዲ ግን ተመሊስካ ክትሓትት ትኽእል ኢኻ ሕጂ ኢስት ኣፍሪቃ ነዚ እንታይ ገይሩ ኣዳልይዎ ኣሎ መጀመርታ ኮንሳልቴሽን ምስ ከፈልካ ናብቲ ዶክተር ኢኻ ትቐርብ ካርድ ውፅኢኻ ናብ ዶክተር ትቐርብ ናብ ዶክተር ምስ ቀረብካ እታ ሓንሳብ ዝኸፈልካ እያ ናይ ኮንሳልቴሽን 10 መዓልቲ ተገልግለካ እያ which means 10 መዓልቲ ኣብ ደስ ዝበለካ መፂኻ ነቲ ዶክተር ብዛዕባ እቲ ሕማምካ ክትዘራርቦ ትኽእል ኢኻ ብነፃ ማለት እዩ ተዘይ ኮይኑ ግን ተዘይተጠቂምካላ እስኻ ኢኻ ትጉዳእ ዘለኻ ንሕና ከዓ ንኸይትጉዳእ ኢልና መዓልቲ ኣንዊሕና ዕድል ሂብና ኣዳሊና ያለና እታ ናይ ኮንሳልቴሽን ማለት እዩ ማስ ኩላ ካብ መጀመርታ ከምኡ እያ ነይራ 10 መዓልቲ እቲ ሕሙም እንዳተመላለሰ ብነፃ ኣብ ዶክተር ቀሪቡ ብዛዕባ እቲ ሕማሙ ክዘራርብ ይኽእል እንታይ ክሓትት ደልያ ኣነ ኣብ ታሕቲ ከለኹም ኣብዚ ላዕሊ ከይቀየርኩም ከለኹም ናይ እቲ ናይ ሕርሲ ቦታ ብጣዕሚ ንእሽተይ እዩ ነይሩ ሕጂ ነቲ ናይ ሕርሲ ቦታ ክትብሉ ኢኹም እዚ ዓብ ሒዝኩሞ ዘለኹም ዓብ ቦታ ሒዝኩሞ ኣለኹም ከመይ እሞ ለውጢ ሪኢኹም ዶ ድመፃ ኣዴታት ዝረኺብኩም ዶ ይመፃ ደሎ ካልኣይ ኢስት ኣፍሪካ ከፍሉይነታ እንታይ እዩ ነታን ሕርሲ ኢልና ኢና ሒዝናያ ምክንያቱ ደንታል ቦታ ብዙሕ ኣይሒዘካኒ ሓንቲ ሩም እያ ተድልየካ ንደንታል ትኸውን ንሕርሲ ግን መደቀሲ ከተዳልወለን ኣለካ ፕራይቬት ሩም ዝደልዩ ኣለዉ ከምዚ ሙሉእ ዝሓዘ ፍሪጅ ዘለዎ ቲቪ ዘለዎ ገለ ዝደሊ ሰብ ኣሎ ከምኡውን ከተዳልወለካ ናይ ሓባር ዝደሊ እውን ኣሎ ዓቕሙ ማለት እዩ ትሰብ በብዓቕሙ ጌርና ንክንሕዝ መደቀሲ ኣብ ዝለዓሊ ደይብና ማለት እዩ በብዓቕሙ ኣዳሊና የለና ነቲ ናይ ሕርሲ ማለት እዩ ኣብቲ ናይ ሕርሲ ሕጂ ንኣና እቲ ፅባቐ ናይ ገዛ ገለገለ ደይኮነ ዘገድሰና እቲ ሰብሲ ሓዊዩ እቲ ዘድልዮ ረኺቡ ክኸይድ ኣለዎ ሕጂ ኣብዚ ኣብ ዩጋንዳ ዝበዝሓ ነፍሰ ፆራት ዝነበረ ናተን ሽግር ብመጥባሕቲ እንዳበሉ እዮም እንደሸግሩና ዝብል እየን ኮምፕሌን ዝገብራ ዝበዝሕ ማለት እዩ ኩላና ከም ንፈልጦ ከዓ ሓቆም ክኸውን ይኽእል እዩ ደልየን ደልየንን ብመጥባሕቲ እንዳተባሃለ ይሽገራ ነይረን ማለት እዩ ሕጂ ኣብዚ ግን ብዝተኻእለ መጠን ማሲ ዘድልያቱ ኮይኑ ግድነት እዩ ዘየድልየን እንድሕር ኮይኑ ግን ብኖርማል ዳሓርሳሉ በቲ ንቡር ዝሓርሳሉ መንገዲ ክንገብር ኣለና ኢልና ኢና ናብ ዝለዓሊ ኣምፂናት መሕረሲ ዋላ ክገፋሕ ኣለዎ ሰብካ በብድልየቱ በብዓቕሙ ክግልገል ማለት እዩ ሕጂ ኣብቲ ዝበልኩኺ መጥባሕቲ ሽገራ ንኣብነት ክልተ ካብተን ምሳና ዝሓረሳ ይመፃን ኣለዋ ዝሓርሳ ምሳና ፈለው ኣብ ድገብራኻ ኣለዋ ብሕጂ ክሓርሳ ንፅበየን ዘለና ማለት እዩ ሕጂ እቲ ነብሰ ፆር ምክትታል ካብ ቀደም እዩ ነይሩና ኣብ ታሕቲ ከለና ትሒዙ ማለት እዩ ክሳብ ክልተ ሰሙን ገለ ክተርፈን ከሎ ንሕዘን እሞ ሽዑ ንሰደን ኢና ነርና ናብ ካልእ ደስ እውን ኣይብለንን እዩ ነይሩ ግን ኣማራፅኻ ኣይነበረናን እዚ ኣብዚአን ሕጂ ዝሓረሳ ናባና ዝመፃ ግን እተን ክልተ ግድን ብመጥባሕቲ ክትሓርሳ ኣለከን ተባሂለን ናብ ካልእ ናባና ተሓቢረን ድመፃ እየን ነይረን ብንቡር ከዓ ሓሪሰን
أتم يقنون الله هذاك أن مالتي حجي كان زي قدنا يكون كان بمذبحة تحرس الله خا مذبحة زقد كان قراتونا نيت عنا قداي سلازخنا مالتي حج أبز زقات أمانا جن كسب حجي إجابير مسكن بنوبر حريسنا الله تنزحرس مالتي كم نجمرو درجة تورحي قالني ناقرنا دلنا بتعمل صبوا كأي خير الله ما تم دخوله خات حبيسهم الله كم يوم زبلنا زلوا تحبيسنا هنا إلهم مثلا تنكي ولا خلوا خلوا ده سيزبلك ناي إست أفريقيا فلينتا إست أفريقيا أبي إست أفريقيا فلي زجبرنا قارن حرار له خينو مجمرتها خمسة كونسلتيشن زبلكم زخنا سمعت ثلاثة شحن دي زخفل حجاب ثلاثة شح كتكفل كلها نقلي تخبرين نقليون زي تخبرهم ونالو مالتي جن كم تزبلكم نعسرت معلتي نتو دكتور كم دلايكات تقاملو على اتو دكتور كأبا أنت زحجزة كان عاقا مالسي ثلاثة شح تخفل لها اتو كونسلتيشن كتركبي كان أنت سوغا زحجزة كان حريل كني زينات كمدهانيت أي وهذا كاني زي جبأ كمدهانيت أي توسدنيها لابراتورون دي جبأ كان أي إزازة كاني زي كم حقنا يزجزاي لابراتورن مهنياتو ولا كونسلتيشن بزيرو إلى لابراتور زي جبأ زي جبؤ نسب كتأزز تخيلها مدهانيت كم تبكال إزجبر مالتي مدهانيت ومن خبرات تخيل ويون زي تعدنا هيبكا نتا كونسلتيشن بهم وقت ما لسات خليها أبانا جن كم أيقونة الدكتور زجوبو وسيدو نتسبك زجوبو حكمنا عزيزو كيرو إيسو سودو أبتن مش تأثرت مع التخاء زخون عينة لو تطلو وزي ما حاشكو قوم نخيل ومشالو ولا نيت توستو زلخا مدهانيت كل مدهانيت سي قدنا يكون انقسامة مع كارلو كال سايد إفكتون كله خيلي وسوز صعب سايد إفكت انحرار لك وانت مليس كانت دكتور أنا بزي أحاوين يرجن بزي أخا خمسة مسيات نكتب له تخلي هابط مش تعسرت مالتي حجابنا كان عنا تفولي زجبروني إيست أفريقيا بغن عنا يوم دسرحتهم دكتورات كم زي قبل عليهم كونون دقددهم كم زجبروا دبلوم أكاليلا بقى بلبي تسبك حوي على الساعة ناتهم جرحوا لهم لا فليتا بلا مالتي بزح سبكا خاوي كومي زدلي حجي تكومبلينت سمعي اخا ابتخيت كاكو 15 اخا تخفل ابتخيت كاكو 5 اخا تخفل يبلاكا قن مدهانيت معاتهم زوبخا قن كمزي اباس زيروم مسخ خبزن العلي تطفور لها وصايتا تطفيكا هم تخيري وندو نغرو خدلو مالتي حجي ازي اخلكم دخل بزعب ايست افريقيا ناتافلينات مالتي ناي دكتورات ناتكم دكتورات كما يتمكروا مالت نسب في حبشة وقت الليلو دحر بايتهم كا نحنا إيست أفريقيا من أسياتي من وزح دكتوراتنا إيست أفريقيا عبيتون هاللونا من تمكروا دلوم نرساتون هاللونا من أسيات جن قدنينا من أسيات كونو زلوهم تمكروا من دحريل كان نخام أب إيرترا أمنو سوكف زوباتها تمديبهم دسول حزن وقورو دكتوراتهم زلونا تيوم تمرتو دا أبيلهم نقاطرهم كا نساتهم ون أب تحتي مكرات دكتورات زتمارو دكتوراتهم زلونا حجتناتهم بقعت سي بقليل ديت كمزك قليل يخطب له زي تخيل بقعتي زلوهم قدامي ممهارانهم بدعمي بزعبة ممهارنا إيرترا مو دكتورات كلها نفلطينا كما يوم بدعم نفعاتهم بعد الدكتور كبراب كالوتون بزحات مالتي بدعم نفعات ممهارنا يمدلوهم أبوم تماهيرهم كالأي أب قدر كمان ويون كابس مرا وصاي كاب كتما وصاي زصور حزن وبوريم كل جيزي كاب كتما دا وصاخت كيت كلها أمور بزعبة حمام داقات أمريكا إذا خير حمامات سن دافلت كايخات خير حجر كابكم عين التمكرو زموتو يوم أبزي مسانا زلو حجي أنا بوجني مكرات يوم زبلهم نفعاتهم كأزبل مالتي مخنياتو كم مهارانهم كابتو زموت بوتو مكرو قال يوم بقالة حالفو له بإثيوبيا زموتنا له أما قال زنا برا لنا حدا دكتور سناي نعمل تاب كينيا سرح نيرو أبي إثيوبيا وهم سرح نيرو بقالة قالوا خم إتاتي لهم دموزو أب سودان نيرو دكتور فتوم
ምሻሎ በብ ዝመጽውን እንዳሰርሑ ዝመጹ ብዙሓት እዮም ከምኡ ምሽ ተመክሮስ እንዳደለው ብዮም መጽዮም እምበር ብሓፈሹ መንእሰያት እዮም ምክንያቱ ዓበይቲ ክትረክብካ ትሽገሪኻ ኩላህና መንእሰያት ኢና ዘለና ማለት እዩ ሕጂ ኢስት ኣፍሪካ ብሕጂ እውን ትኾኑ እቶም መንእሰያት እያ ክትእክብ እቶም ዘለዉ ማለት እዩ ምስኦም ሓቢርና ክንሰርሕ ኢና ከዓ ንደሊ ስለዚ ነበርኩም ብዛዕባ ዝኾነ ከቲ ውዳበ ከመይ ነይሩ ሓፈሻዊ ግለፅና ናትኻነ ልክስደም ኣብዚ ኣካየድኩም ነርኩም ልክስደም ሕጂ እታ ናይ ልክስደም ኣመሰራርታ ምናልባሽ ዘይትፈልጥዋ እንድሕር ኮይንኩም ፍትሓዊ ዝበሃል ሓውና እዩ ጀሚርዋ ኣብ ኢስት ኣፍሪካ ኣይኮነን እንድሰርሕ ደጀናኩም ብዝቕመጥ ሓውና ማለት እዩ ንሱ RH ኔጌቲቭ ይሱ ባዕሉ ኣጋጣሚ ንሕክምና ምስ ከደ ኩነታት ደሙ ምስ ፈለጠ ደም ወይ ክህብ ወይ ክወሃብ ከም ዘለዎ ፈሊጡ ማለት እዩ ካብቶም ምሻለው ፍሉያት ሰባት ተባሂሎም ፍሉይ ደም ዘለዎም ተባሂሎም ዝተሓዙ ዓይነት ሰባት ኮይኑ ፀኒሑ እሞ ከምዚ ከማይ ዘድልዮም ክህብ ኣብ ዘድልየኒ ኸ ይወስድ ኢሉ እዩ እታ ሓሳብ ኣብ ፌስቡክ ምስ ዘርግሓ ዳርጋ 200 ገለን ሰባት ፈለው ጌርና እያ ማለት እዩ ሽዑ ከም ቦታ ንሕና ኢና ዘለና ሕክምና ማለት እዩ ንሕና ከዓ ኣጆኻ ኢልና ክስተይልናዮ ማለት እዩ ቦታ ንቦታ ዝምልከት ምስቶም ሕክምና ምዝርራብ ድምልከት ከምዚ ምስቶም ባንክ ደም ማለት እዩ ምሻሎ ንሕክምና ዝምልከት ናባና ግደፎ ኢልናዮ ማለት እዩ በቃ ሰብ ከዓ ኩሉ ሕጉስ ኮይኑ እንታይ ስዒብዋታ ኩነታት ሕጂ ብጣዕሚ ፅቡቅ እያ ትኸይድ ዘላ ኣብ ዘድልየና ደም ንኤርትራውያን ይህብሎ እቶም ባንክ ደም ናብ ሜንጎ ዝበሃሉ ማለት እዩ ካባና እውን ዝወስዱ ኣለዉ ሰባት ዘድልዮም ማለት እዩ ኣብቲ ግሩፕ ፅሒፎም እዮም የድልየኒ ኣሎ እንድሕር ኢሎም ኩሉ ሰብ ዳርጋ ድመፀካ ኣነ ክህብ ገለ ይብለካ ማለት እዩ እዚ ከዓ እቲ ድሌት ምሻሎ እቲ ሰብሲ ንሂወታ ድሕን ናይ ዘይጉስ ብጣዕሚ እዩ ዝጓየ ዘሎ ማለት እዩ ብጣዕሚ ከዓ ትሕጉስ ዓይነት ውፅኢታዊት ደስ ዝብለካ ከም ዝሕልናኻ ዘዕግብ ዓይነት ክስታይ ፕሮግራም ሓራይ ህሉ ብሓፈሻዊ ከምዚ ክንገልፆ ፀናሕና ከምዚ ትብልና ፀናሕክ እንድዩ ናይ ዝገዛ ኣጀማምራ ከምቲ ዝገለፅክዮ እንድሕር ኮይኑስ ናትኩም ብድሆታት እንታይ ነይሩ ማለት ካብ ዜሮ ኢኹም ተበጊስኩም ከምኡ ከዓ ጀመርቲ ኢኹም ሕክምና ብናይ ሓበሻ ማለት እዩ ብዛዓዲ ገለ እስቲ ቻለንጅ ከመይ ነይሩ ክትገልፅልና ንሕና ኢና ጀመርቲ ነርና ኣብቲ መጀመርታት ሓሳብ ናይ ኩሉ ሰብ ሓሳብ እዩ ነይሩ ምናልባሽ ኣብቲ ግዜ ኣነ ስራሕ ይደሊ ስለ ዝነበርኩ ከባብ ካልእ ስራሕ ዝሰርሕ እሞ ደቀይ እንዳዕበኾስ ኣብዚኣ እዝስ ፅቡቕ እዩ እንሻላ ዋላ ሓለናኻ ከማን የብለሉ ዘይሰርሕ ኢለ ነቲ ሓሳብ ተቐቢለያ ማለት እዩ እንጂ እቲ ሓሳብ ካባይን ካብ በዓል ቤተይን ምስ ተበገሰት ተሰማሚዕና ኢና ሓሲብናያ ሽዑነቶም ዶክተራት ፀዊዕና ኣካፊልናዮም ከምዚ ንሓስብ ኣለና እንታይ ኣለኩም ብዛዕባ ዝዓዲ ኣፍልጦ ኢልናዮም ሓደ ካብኦም ሕጂ ኣብዚ ዝሰርሕ ዝነበረ ተቆፂሩ ኣብ ካልእ ዝሰርሕ ዝነበረ ማለት እዩ ጆን ፀገም የብሉን እቲ ቦታታት መግዝእ ድዩ ዋላ ገለ ድዩ ገለ ኩሉ ዝፈልጦ ፀኒሑ ማለት እዩ ንሱ ዋላ እውን ሓቢርና እውን ክንደሊ ምሻሎ ድሌት እንሕር ኣሎሲ ክትገብሮ ትኽእል ኢኻ ሽዑ ኣብ ገዛ ምድላይ ተዋፊርና መጀመርታ ማለት እዩ ኣጋጣሚ ኮይኑ እዚኣ ገዛ ምስ ረኸብናያ ፈቲናያ ፈቓድ ምስ ሓተትና ኣላ ፈቓድ ምስ ረኸብና ከዓ ናብቲ ካልእ ስራሕና ከይድና ማለት እዩ ሕጂ ንሕና ኣብቲ ሞያ ስለዘየለኹ ኣነ ብፍላይ ብጣዕሚ ዘሸግረኒ ነይሩ ዋላ እቲ ሽም ናይ ሕክምና ትስማት ንባዕሉ ብጣዕሚ የሸግረካ እዩ እዚ ካልእ እንታይ ዓይነት ኣቑሑት የድሊ ብዛዕባ ላቦራቶሪ ብዛዕባ እቲ ኦፒዲ ዝበሃል ኩሉ ነገርሲ ዶክተር ጆኒ ኣብ ጎንና ነይሩ ኣትሊስት እቲ ስማት እዮም ፀቕሞ ንሕና ከዓ ከይድና ኣብቲ ዕዳጋ ሓታቲትና እንታይ ዝበሃል እክበሉ መንገዲ ነይሩ ማለት እዩ ኣብቲ ምጅማር ከም ዝበልኩካ ዶክተር ጆን ፅቡቕ ብዙሓት ከዓ ኤርትራውያን ዓማዊል ስለ ዝነበርዎ እሱ ምስ ከፈተ ምስ ዓማዊል እዩ መፅኡ ኣብዚ ገዛ ንሕና ምስ ከፈትናዮ ማለት እዩ እቲ ሰብ ከዓ ከምኡ እንዳበለ እንዳተነጋገረ ገለመለ ከዓ ኣብዚ ደረጃ ዝበፂሕና ኣብዚ ክሓልፎ ዘይደሊ ምሻሎ ብጣዕሚ ከማን ከመስግኖም ዝደሊ እንዳ ገብርኤል ቤተክርስትያን ከምኡ እውን ናይ ካቶሊክ ቸርች
ሻሎሙን ብዓቕሞም ይሕግዙና ነይሮም እዮም ኣብ ምንጋር ናይቲ ሰብ ማለት እዩ ኣብዚ ብጣዕሚ ከመስግኖም ዝደሊ ማለት እዩ ብጣዕሚ ከምዚ ኢልካ ክትመፆም ከለካ ተሓጒሶም እዮም ዝቕበሉካ ብግቡእ ከዓ እቲ ኢንፎርሜሽን ይሕልፉልካ ናብቲ ሰብ እቲ ሰብ ከዓ ተገልጋሊ ኮይኑ ናባኻ ይመፅእ ማለት እዩ ሕጂ ናይ በይነና ጥራሕ ኣይኮነን ናይ ሰብ እውን ድጋፍ ነይሩና እዩ ካብቲ ክትዓቢ ዝገበራ ማለት እዩ ብጣዕሚ ከዓ ከምኡ እውን ዶክተር ኤፍሬም ነይሩ ካብ ኣሜሪካ ዝመፀ ኣብዚ ምስ ወዱ ክዕርፍ ምስ ሰይቲ ወዱ ክዕርፍ ኢሉ ይመፅ ብዛዕባና ምስ ሰምዐ ግድን ክሕግዘኩም ኣለኒ ኢሉ ብጥርሑ ምሳና 3 ወርሒ ሰሪሑ ማለት እዩ ምስቲ ዝነበሮ ተመክሮ ብጣዕሚ ከዓ ብኤርትራውን ፍሉጥ ዶክተር እዩ ነይሩ ብዙሓት ከዓ ተጠቒሞም ከይዶም ማለት እዩ ብዶክተር ኤፍሬም ብጣዕሚ ከመስግኖ ዝደሊ ዶክተር ከምኡ ምሻሉ ንዓና ሳፖርት ንምግባር ድመፀ ማለት እዩ ነይሮም ከዓ ካልኦት ዶክተር ጆን ዶክተር ኪዳነ ዝበሃሉ ከምኡ እዚ ንኽድጉፉና ኢሎም ድመፁ ምሻሉ ሓሳብ ፅቡቕ ተቐብል ደስ ኢልዎም ከምዚ ንሰብ ምሻሉ ብዙሕ ነገር ክትሰርሕ ትኽእል ኢኻ ንሕና ካልእ ሞያና ካልእ እውን ክንገብር ንኽእል ነርና ንኸውን ግን ተሓሳብ ፅቡቕ ኢልና ኣምፂና ኣብ ባይታ ክነተግብሮ ምጀመርና ከዓ ብዙሓት ሰባት ከዓ ሕጉሳት ኮይኖም ክድጉፉና ጀሚሮም ነይሮም ኣብቲ ግዜ እቲ ማለት እዩ ሳልኦም ከዓ ኣብዚ ደረጃ ዝበፂሕና ዝድግፈካስ ትደሊ ኢኻ መጀመርታ ሳላ ህዝቢ ማለት እያ ብሓፈሽኡ ሕጂ ካብ ኢስት ኣፍሪካ እንታይ ኢና ክንፅበ ካብ ኢስት ኣፍሪካ ብዙሕ ነገር ክንፅበ ኢና ምክንያቱ ንሕና ራእይና ከም ዝበልኩም ምስ መንእስያት ኢና ብዙሕ ስራሕና ኣነ ከም ሰብ ማለት እዩ ብጣዕሚ ምስ መንእስያት ምስራሕ ልፈቱ ዝሰርሕ መንእሰይ ደስ እዩ ዝብለኒ ብሕጂ እውን ብዙሓት መንእስያት ከምዚ ተኣኪብናስ ገለ ነገር ክንገብር ኢልና እውን ካልኦት ዶክተራት እውን ብሊና ምሻሉ ዋላ ከማን እዚኣ ሕጂ ኣብዚ ደረጃ ዝበፂሓላ ጠጠው ክትብል የብላን ኩላህና ክንፅዕረሉ ዘለና ነገር ማለት እዩ ሆስፒታል እዩ ዘድልዮ ዘሎ ናህና ህዝቢ ምክንያቱ ምሕርሲልና ኣይኮንናን ጠጠው ንብል መጥባሕቲ ናይ ኩሊት ኣሎ ናይ ልብ ኣሎ ናይ ዓይኒ ለካ ብዙሕ ነገር ኣሎ እዚ ኸ ነዚ ዝኽእሉ ኸ ሰብ ሞያ ኣለውና ድዮም የብልናን ኢልካ ምስ ተሓትት ብዙሓት እዮም ዘለውና ኣብዚ ዓዲ ኮፍ ኢሎም ዘለዉ ብዙሓት እዮም ዘለውና ጥራሕ እንታይ እዩ ኣጆኹም ዝብሎም ንዕመ ዝብሎም ባይታ ዝፈጥረሎም ዝደሊሱ ብዙሓት እዮም ዘለዉ ሕጂ ንሕና ምስኦም ብዝተኻለ መጠን ማለት እዩ እሳቶም ዝሰርሕሉ ንሕና ከዓ ንዓብየሉ መንገዲ እቲ ህዝቢ ከዓ ዝድገፈሉ መንገዲ ጌርና ክንቅፅል እዩ መደብና ጌና ኣይወዳእና እንደለና እግዚአብሔር ይሓገዝ ማለት እዩ ብትሕልና ሓሳብና ኣራይ ሄሎ ኣብ መወዳእታ እስከ ንህዝብና ብፍላይ ተቐመጡ ኳምፓላ ተመሓላልፍሎ መልእኽቲ እንተልይ ዕድል ክነህበኪ ሕራይ ብዛዕባ ዘመሓላልፎ መልእኽትኩም መጀመርያ ዝኾነ ሰብ እንድሕር ብዛዕባና ቅድም እሞ ክዛረብ ዝኾነ ሰብ እንድሕር ከምዚ ዝበልኩኻ ኣንቶይ ዝገልፆ ዝነበርኩ ማለት እዩ ዝኾነ ቅሬታ እንድሕር ኣለዎ መፂኡ ይመለስ ናባና ምሳና ይዘራረብ ብፍላይ ከኣቶም ዶክተራት ይጠቀመሎም ዘድልዮ ናይ ውሽጡ ሲ ክዛረብ ይኽእል እዩ ኩሎም ዋላ ደቂ ኣንስትዮ ዋላ ደቂ ተባዕትዮ መንእሰያት ዓበይቲ ብዘየገድስ ተመሊሱ ነቲ ዶክተር ንምንታይ ከምዚ ይኸውን ኣለኹ እዚኣ ዓባይ ከመሓላልፋ ዝደሊ ማለት እዩ ከምዚ ረጊፅዎስ ኣይሕለፍ እዚ ዕድል እዚ መፂኦም ይጠቀሙሉ ምክንያቱ እዞም ኣብዚ ዘለው ዶኳትር ተማሂሮም ዝመፁ እዮም ብዙሕ ፍልጠት ዘለዎም ኣብ ርእሶም እዮም እሞ ከዓ ንጥዕናና ዝኸውን ንዓና ዝጠቅም ንኻልእ ነገር ዘይኮነሲ ብዙሕ ዓይነት ፍልጠታት ኣሎ እዚ ግን ፍልይ ደብሎ ምስ ሂወት ደቂ ሰባት ዝኸይድ ስለ ዝኾነ መፂኻ ብዛዕባ ሂወትካ ክትጥቀመሉ ኣለካ ዝብል ማለት እዩ ኩላና ከምኡ ከዓ ዘይፈለጡ ሰባት ክፈልጡ ክንገብር ክንክእል ኣለና ብሓፂሩ ሲ እታ ናይ መወዳእታ ምክረይሲ ነዚኦም መንእስያት እዚኦም ነዚኦም ዶኳትር እዚኦም ብምሉኦም ንጠቀመሎም ንኢስት ኣፍሪካስ ንጠቀመላ ክብል ዝኽእል ማለት እዩ ሓራይ ሄሎ ብዝሃብክና መምርሒ እምበኣር ብጣዕሚ ይቐኒልና ንኢስት ኣፍሪካ ክዓወት ንምነየሉ ሕጂ እምበኣር ናብ ዶክተራት ክንሰግር ኢና ሓደ ሕቶታት ምስኦም ዶክተራት ክንዛረብ ቴንክ ዩ እግዚአብሔር ዓወት ይሃብኩም
دكتور وهب ولا مكيال بهال حد حفشاوي حكيمة أبي إرترا عدا هوسبيتال شو منطقة تشعة عمد كميديكال دايركتورن كم نايمة واحدة كيلا ناي حرسن تنسن كوينة يصارح نيرة أبزي مش متعوقة أبزي يوست أفريقيا ميديكال سنتر كم ولا كم حفشاوي حكيمن كم نايمة واحدة نهتوس متبحتي ناي حرسن تنسن كوينة يبالهو أبزي صراح جميرنا يوزلنا صراح مجمرتاتي مكتتال قدم حرسي سلازي بسرعة كتتلا نفس صلاة كم كتتلا نقبر أبزي مسرح الزقاء مرمرتات تجيو أبتي مسرح نزي قاتمو نقرات نخي قاتمون فوساتاتن مخرن الذهبكا كسبت درجة ناي حرسي وحس سوقنا طعنا أدن عشان نخهلو مكتتال نقبر مالتي كابزا حلفو ناب مطبحتي أبزد ليلو جزيخا زنا مطبحتي أقول قلوتات نهب سلازي نتي ناي مطبحتي زليان نقرات كتفلت تنتدى أخوين كاغن اتي قصالي مكتتال سرع مكتتال أبوت أخو خوان كخلالو اتي قدم كأرم زلو نقرات كفوس زلو نقرات ويوان نخي قاتم كنكالا خلو زلنا نقرات بمخري بمعدا بمقاقبا بمولو بمنكسواس ملكات نقرات غير كاخ محايش تقبو نقرات قدم كاتا محايش كاتا مطبحت زلين أديتاتكا تي مطبحت يقلقلت كرخبا بزرد أنقوانقوا دليتن كقلصا بزرد أنقوانقوا مخري كسمعة حقازي خوينو رخيبيو الله كان ديتي مطبحتي خبتصح زخال نقرات ببزحات كوان تخونو أقله كفافي لها أربع فتنة مدميتي كد محرسي خون دحر حرسي مدميتي مستقاتم إذا مدميتي زي كدو كبر انت رازي كيلمون هوت عدن أشيلن أبحدا غازو تندحر خوينو مطبحتي يقبر كاله ناي مهتن ناي غولو مصباب ببحرياو يكون بحداقة زقاتما نجر ناي غولو مصباب انت عليون كمو قال لعول ذخونه سقط دم انت ده عليمو الزون مس من فرفار الحري تأساسيو ينفرفر يبتي لعول سقط دم مش كونه حنقول شنكتي قبل ما نم من فرفار كم زي حمام باريا إلو تبه إلو زوجوا بهلنا نابو درجة بصحين سلازي أبو درجة خيبة صحة مطبحت الزليلو أقط عمتات نحرها ليو مطبحت ون نزبلت زي وتصي تادن أشالن تكبر كمون تمن فرفار ون نحري قديمون قدي بقلطف مطبحت غيركا كابتي تدغاغام من فرفار كم صوت خل صعبين تكالا خل مسوت أساسيرو ناي قدميون قدمو بمطبحت حارس انت دانيرا زلا عليه ناي كالاي غزي ناي مطبحت ناي مغبار تخولو زلا على الله سلازي ولا نبورك تحرس تخولتات انتهالو ابتحتي حكمنا خوينا بمكتتال يا اخت حارس زلوا سلازي ابتزد ليلو مطبحت بزد ليلو غزي مساخه عند حرصاني حاول تي زد اللي مطبحتي تقبر الله تخير مالتي أجي أبزين تايخ تكسيد لي كل جزء مطبحت الزجبرت مطبحت تقبل مالتها كنا كلا يجن أب صنع مكتتال بنبور نحن حارسات صبو بنبور تزي حارسات جن تزاد لي حاجة زي ما أنت خبر لا أيوتي زيادة مكتتال زد لي قال تي أقاومة نعيشن وثاني نبور نمحرس وثاني مزحتي جزء تي إذا ما تصلوا برأسي مثلا برأسون تي كم تصلوا زجبوا ما تي قولوا خلفوا زخيل حقن ناي رأسي بينا وجن تي بينا عينة مصاص أيو وساني جمع مزحتي جزء برأسي مثلا عشل صبوا قص عند جوار خايخين نزوج نتات زي عنكف كن انتهالو قال لك زي بزي نبور ولا برأس خوينو زي نبور مثلا أجي زي نبور ده خوينو أتي رأسن
زحلفو زلو ناي غولو اعصمتن اي مصن اي معرره سلازي تحرسي قرصات كدفئ اتم حلاف كخله اب نوح ناي ساعات ناي حرسي غزي خيد سلازي كم زعنت توريتات انتهاليو ويون بمنصر برؤسو زي كونه خا بخال كفال اكلاتو يمص سلازي زي كحلفو سلازي قال غزي يد يملو قال غزي اغري نبيني يملو هجي كم عينت زي نبور توريتات اندهاليو بنبر كوت ايكلنيو سلازي تقالطيفكا تي زغبر حجز كتغبر كتقاللك كمسوت اساسي رزخيت اقاوماناي مدحنتي كم زبلكو مبزحت غزي برؤسكم مصخلو عشل مدحنت خا نعو زي بزي عقد بوتايو سخوت قديمو وندحري مصيو اذا خا نمط بحتي كقلق لي خلي سلامتاي كحلف ايكلني اوريدي مدحنتي قدمو بتحت سلازلا مس مدحنت استاهسركمو نمدميتون زياده زسعب نغير تداهاليها جينا قال عام سوصي مدحنت خفل زلو مستفلا لي غطامي كن جينا اب حرسي خلا نفسو صر جينا قال اخي وصي مدحنت قدم يفلال سلازي دارغاتي حرسي يقارص ندر سلاز غبر تمحصن حرسي قاريزو اشلاب صقماتي اتو اتادون كومو مدميتو شطاوي سلازلاون اب صقمتا اتو سلازي نازين مفو ان ملايكا تمطبحتي يكايد مالتي بخالق نقلصو نخل ناي كونتات ناي عشل ولا وانت حرسي صبو انداخدو خلو ناي ميچناق بحري تريال استخال فلالي مخنات اكسجين كحصر يخل بستفلالي قطامتات وي كالو خناتات كچنقو زخل نغرات يلو سلازي زعشل بمنصر ترك طالبو لعلي وسخ وي تحت نبور يخون وي ونكمو اب محصن كلو قلقل يوص انجي قلقل نحروت زي نبور نغير قلقل لا يوصني اب محصن قلقل لا يوصني عشل شنتي بشنتي غيريو زوصو سلازي نزي كله نغرات اب جمت اتيخايتي نمطحتي ادلاينت زهلو سلازي تي امترشاغن كله كردو زلو خابزي ملخت زي اتمكتتالي قندو نتي دحيركا ترخبو نتمكتتالي زي تفلط زنبركا سباي تللينا تفلط زنبركا كن تاي لوطات غيرو تفلطو سلازي لك كم خا نفس الصاد تختتال مكتال دحر تقبرلن صنحا زئرم نغرات ارم تمحايش نغرات تمحايش كاو امارات تسنول لغزي خا تزعابي نغر وحس زخنه حرسن وحس زخنه اد وحس زخنه اشل كتفري سلازلكا سلازي نزي خا تي كم اماراتي توسدو تي بمطبحتي مغلغالي صبو غطامي زي غطامي انتاي نمبالي لكعتي وزح مرمرات كتكبر تقالها كم مالت كم بالا معبل كتماي وزح نغرات ولا ز مالت وزح نغرات كتكبر تقالها متر شات مص ነገር ግን ተሐቀለቲ ነጸርታ በጽሕ ካይዶይ ነጸርታ ናይ ሕማም ምስ ነጸረይ ተሐኪም ካልኻ ክበሃል ዝኽእል ማለት እዩ ስለዚ ህጂ ብዙሕ ዓማወልና ውን ዝፈትዎ ነገር እንተዳሃሊ እንታይ እቲ ብቋንቋ ክትዛረብ ምኻል ሰብ بقانكو اندحري يتزاريبو امو ترغام زلو نغرات ناتو حغفات يغبري سلازي قطاين اتسمع نغر تزاريبو نغركا نسخاون زدلقا يا حبريتا لك بقانكو تزاريكا ترخبو حبريتا تنصر زخنه نصرتا حمامو نختفلت حغاز يخون سلازي اما بتاع مترشاناي حكمنا مع بالها مترشو نصرتا بصحخالو تاعنت مرمرا غيركا يكون
نصرتا بصحة كابز مزراب زي تحكم مرمرتات كأزز كله استوى سنة خلت سلسته حمامات بحنقول جريب ززو سلمتاي تزبزح حبريتها كابتن مزرابن كابتن زي بفتشات زقبر له مرمرتاتن حبريتها رخي والله سلازي كابزي جميرو نتن حسبا خلت سلسته حمامات زدلي مرمرة جرت الزبالة نصرتا نخبط صح بلت نصرتا نحربت حقاز بلت صح فوسا يراكب سلازي تبلجا بقانكو خخت بحال مقال كاي لازم نسيت عندي استغن بلو اب حدا عبي ختمه خمسه لنا يردانا يغن تي نعاخذ مثل قانقا بنصور زخنه بحالات مركز كاتغور فوسا كن حجاز ينتي زلو تكنولوجي حجاز خوينو رخبنا مستفال عليه عماول للون اذا خم حدا بوزيتيف نغري مالتي كترو الموراتم كاسا بال سرحي حجي ماي هصانات فوليكي لاي مالت بيلاتريشن بحفشاوي كابتس عين شومونتن جميره ما حكمنا كابتس عين شومونتن سقع قلت شاتن ابو هوسبيتال تسني كم حفشاوي حكيم زياده خا بني عبيت وشتاوي حماماتن اب هصانات اتوكيره سرح نيره بسترخ بعد الكاب قلت شاتن قلت شان عسرتن سقع حدار قلت شان عسرت حدن بحرم الرغا ناي هزانات فوليكي إلا بورتا هوسبيتال تماهيري وحتشان عسرت حدن حدار كاوننيو كان فوليكي إلا حكيم كوينا سرح نيري تشان عسرت خلطان عسر سلستان أب جوا سو السودان ساريحي تشان عسرت أربعتان أبزون أبو غاندا متي أبزون ناي حدورهي تريني مسجواركو كلتي تمسكيرو بأوغندا مزجوب نهزانات كيلا نهزانات حكيم كيلا وبيداتريشن كمون نايسرح ناي مسرح ناي براكتس لايسنس ون عمت ندحدثكو علني بكلتشان 15 سقع 2020 5 عمتون مس UN ابنا UN صوماليا ون كم ميديكال اوفيسر كوينا ساريها حجه خاو ابزي إيست أفريقيا ميديكال سنترون كم فوليا مخاري كي الهزانات كنا سرح له ما نتبعتر زول مجمرة نمنتاي حم أجي نحن كامبالا تروبيكال إيريا أجي أب تروبيكال إيريا بزح ما يلو هيميديت له بزحات توساخات وكان نفسات وبكتيريا سجلا ولا فانجس ولا جلا نمر بحون تي اتموسفير بمولو تي انفايرمنت متشي اجي وزحتو انفكشس ديز نبلو يوم تلابعتي اليوم ولا رخصت بعتير مالتي انفكشس ديزز كومن ان تروبيكال كانتريز كامبالا حدا كابتن اكواتر سنترا هاجر اوغندا كامبالا هم مالت سلازي بزح ناي انفكشس بروبلمن ناي بزح ناي فيرال بروبلم ناي بكتيريان كهلو بحريوي سلازي تي كم وزلو بمغنياتي environment ناز فترة كاوز مزيو دهلو ناي نامنت كل complicated زخانة نجارات كين رخو كهلو خلي naturally جن the infectious نجارات جن بسنكتي كلمة اللو مالتيو داخليتن عباينا قداسيتن حتو مدهانيت بتي بعل مويات عزيزو بتي زوسادو متن بتي بعل مويا نيناي انتاي عند حدا عسو حميمو ني عسو وسد خيل الله رخصي دلو ناي رخصي ابت رخصتات ايناي انتاي كندي كعب عجيب فليك اب قلعتنا الزرب قلعه جنا بفلايتهم تحت حمشت عمت زلو اتي ناي نفسنا immunity نبلو ويكا ناي تتصورنت ناي حمامات تتصورنت جزي زي اخله
ኣፀቢቑ ዘይደለበ ስለ ዝኾነ ንብዙሕ ረክስታት ዝተጋለጹ እዮም ናይ መድሃኒት ናይ ምፅዋር ዓቕሞም ከዓ ብኸምኡ ድሩት እዩ ሕጂ እቲ መድሃኒት ብመን ክኸውን ኣለዎ በቲ በዓል ሞያ በቲ ክኢላ እንተኾነ ብክኢላ ናይ ህፃናት ብፔዲያትሪሽያን ካብኡ ተረፈ ከዓ በቲ ሓፈሻዊ ሓኪም ፋርማሲስት ኣይፈልጥን እዩ ማለት ኣይኮነን ትፈልጥ እዩ ግን መድሃኒት ክእዝዝ ክህብ ሕማም ዲያግኖስ ክገብር ናቱ ፕሮፌሽን ኣይኮነን ስለዚ በዚ በቲ ሕማም ተጠቂዖምስ እንደገና እውን በዚ ንኸልእ መጥቃዕቲ ኢና እዚኦም ደቅና ነብሎም ዘለና እሞ ከዓ እንከለና ብኢድና እንከሎቲ ሕክምናታት ሓዳር ግዜስ ማለት ኣብ ርሑቕ ዓዲ ኮይንኪ ሓኪም ኣብዚ ትረኽብሉ ኮይኑ እንድሕር ኮይኑስ ምናልባት ሓኪም ኣብ ዘይብሉ ዝብል መፅሓፍ እውን ኣሎ ሓኪም ኣብ ዘለዎ ቦታ ኮይንካ ግን ኣብ ማእከል ከተማ ኣብ ርእሰ ከተማ ተቐሚጥካ ብኸምኡ ዓይነት ንደቅኻ ኣብ ሓደጋ ምእታው እንተዘይገበርኦ እመክር ኣብ ኩሉ ከባቢታት ኣለና ኣለዉ ናብ ሓኪም ብፍላይ ቆልዓ ተነቀፊ እዩ ብፍላይ ትሕቲ 5 ዓመት ብፍላይ ትሕቲ 2 ዓመት ተነቀፍቲ ስለ ዝኾኑ ዋላ ነቲ መድሃኒት ዋላ ነቲ ሕማም ተነቀፍቲ ስለ ዝኾኑ ብዋኑ ምሳታ ሒዘ እንታይ እየ ብፍላይ ቆልዓ ክልተ ፅቡቃት ነገር ኣሎ ቀልጢፍከ ትረድዮ ክትገልለኪ ቆልዓ ኩሉ ግዜ ህውኽ ይራሽስ ሕማም ምስ መፀት ክትብርትዖ ክትፅዕፅዖ ብጣዕሚ ታሽሙ ግን ልክዕ ናብ ሓኪም ቀሪቡ ኸ እቲ ሕማም ተፈሊጣ ሓንቲ መድሃኒት ምስ ሃብክዮ ክብል ፀንሐ ኣብ ኣፍ ሞት በፂሑ ዝፀንሐ ቆልዓ ኣብ ኢድ ተኽኢላ ምስ በፅሐ እቲ ዝግብኦ መድሃኒት ምስ ረኸበ ከዓ ቆልዓ ከዓ ጎያያ ናብ ክልቲኡ ዝጎይ ቀልጢፎም ከዓ እዮም ዝምለሱ ስለዚ ኣዴታት ከምኡ ምዃኑ ፈሊጠን ናብ ሓኪም ምውሳድ ናብ ዘይበዓል ሞያ ምኻድ ካብ ረብሕኡ ጎድኡ ይበዝ መጀመርያ ነዚ ዕድል ዝሃብኩኑ ብጣዕሚ እየ ዘመስግን ሙሉእ ሽመይ ዶክተር ሶፎንያስ መብራህቱ እየ ዝበሃል ሕጂ ኣብ ኢስት ኣፍሪካ ከም ሓፈሻዊ ሓኪም ኮይነ ይሰርሕ ኣለኹ ከምኡ ድማ ኣብ ሙካያ ጀነራል ሆስፒታል ከም ሓፈሻዊ ሓኪም ኮይነ ይሰርሕ ማለት እዩ ኣብ ክልቲኡ ብሰዓት እዚ ክልቲኡ ኮይነ ይሰርሕ ከም ኩሉ ከም ሓፈሻዊ ሓኪም ኤርትራ ዝመሃሩ ኣብ ኦረታ እየ ተማሂረ ኣብ 2018 ትምህርተይ ወዲኤ ድሓር ኣብ ኣቁርደት ሓፈሻዊ ሕክምና ኣብኡ ሃገራዊ ኣገልግሎት የወዲኤ ማለት እዩ ብድሕሪኡ ካብ ኤርትራ ምስ ወፃኹ ከዓ ኣብ ኢትዮጵያ ንኣስታት ዓመት ኸውን ኣብ ኣዶ ኤምሲኤች ክሊኒክ ዝበሃል ከም ሓፈሻዊ ሓኪምን ከም ኣሲስታንትን ኣብ ኢንፈርቲሊቲክ ናይ ውላድ ፀገም ዘለዎም ሰባት ከም ኣሲስታንት ኮይነ ይሰርሕ ነይረ ንዓመት ዝኣክል ኣብኡ ድሕሪ ምስራሒ ከዓ ሕጂ ከዓ ኣብ ካምፓላ ኣብ ዝመፃ ኩሉ ከዓ ኣብ ኢስት ኣፍሪካ ከም ጀነራል ሓኪም ከም ሓፈሻዊ ሓኪም ማለት እዩ ኣብ ሙካያ ጀነራል ሆስፒታል ከዓ ከም ሓፈሻዊ ሓኪም ኮይነ ይሰርሕ ኣለኹ ማለት እዩ ኣነ ዝወዳእ ኩሉ ሓፈሻዊ ሕክምና ስለ ዝኾነ ብሓፈሻ ከም ሓፈሻዊ ሓኪም ኮይነ ይሰርሕ ዘለኹ ምስቲ ኣብ ኢትዮጵያ ናይ 1 ዓመት ዝነበረ ዝፀናሕ ኩሉ እዋን ግን ምስቲ ተመክሮ ማለት እዩ ዝበዝሐ ኣብዚ ዝህቡ ኣገልግሎት ብጀካቲ ሓፈሻዊ ሓኪም ምዃን ማለት እዩ ኣብ ወሊድ ፀገም ንዘለዎም ክልተ መፃምድቲ ኢንፈርቲሊቲ ይበሃል ማለት እዩ ወላ እኳ ክሳብ መወዳእታ ነቲ ክሳብ ትሪትመንት ንበፅሕ ኣይንኹን ግን እቲ ፀገም ካብ መን እዩ ክሳብ እንታይ እቲ ፀገም ከለሊሉ ብዙሓት ይሽገሩ ፀኒሖም እዮም ኣብ ውሽጢ ካምፓላ ማለት እዩ ስፔሻሊ ካብቲ ናህና ዝኾነ ሰብ ካብ ኤርትራውያን ኢትዮጵያውያን ካብቲ ትግርኛ ክዛረብ ዝኽእል ሰብ ብብዝሒ ይሽገሩ ነይሮም ማለት እዩ ሕጂ ብዚ ነቲ ፀገም ኣለሊኻ ምክንያቱ ሓደ ግዜ ኣብ ዓበይቲ ሆስፒታላት ይኸዱ እዮም ግን ሰኣን ምርዳእ ቁሩብ ዝጎድል ኢንፎርሜሽን ነይሩ ብፍላይ መንእሰያት ኮይኖም ውላድ ፀገም ድሕሪ ኣጋጢሙ ማለት ኩላህና ንርድኦ እዩ ብዙሕ ፀገም እዩ ዝፈጥር ካባይ ድዩ ካባኻ ድዩ ብዙሕ ኣብ ሓዳር ሽግራት ይፈጥር እዩ ማለት እዩ ሕጂ ነዚ ተረድኦም ካውንስል ትቦም ድሓር ክሳብ መወዳእታ ከዓ ናይ መን ፀገም ምዃኑ ፈሊጥካ ከዓ ክሳብ ፍታሕ ንኽበፅሑ ትሕግዞም ማለት እዩ እዚ ሕጂ ዋላቲ መፍትሒ ኣብዚ ኣይኹን እቲ ፀገማት ኩሉ ኣብዚ ኾያ ኣብ ኢስት ኣፍሪካ ክነለልዮ ንኽእል ኢና ማለት እዩ ምስ ለለናዮ ናብ ካልኦት ሆስፒታላት ክንሰዶም ከለና ከዓ ድጋፍ ናህና ሂብና ንሕግዞም ክሳብ ናህና ሓገዝ ኣብ ዝደልይሉ እዋን እውን ናብቲ ሆስፒታል እንዳኸድካ ምስቶም
ናይ ናቱ ዓውዲ ክኢላታት ዝኾኑ ምስኦም ትረዳዳሎም ኣብ ክንዶም ኮንካስ تحجزهم مالتي يجي بحافشة أب إيست أفريقيا كم حافشة وحكيم أبو ملو ديبارتمنت مالتي أبناء قلعو أب مولدان أبناء عبيت وشتاو حمامات أبو ملو يسرح له بفلاي كان نزي ناي ولا تساقم زلهم متسامتها أم حجاز يركب مالتي حري دكتور زبزها حزبي عب كامبالا زبزها إيرتران حدارينا بتنا إنترناشنال زبل حكمنا بوقت تسألي ولا قديمك كتقول صوت سألي كأخا أو مبلغ زيهابهم ونابزي ماتو سبيشال خبو أنكم كأسلا زخانة هجي بفلاي كاني إذا حكمنا إيرتران زخانة بأنكم سلا شجور نابزخانة إنترناشنالي ولا نكال حكمنا خيرو أنكا دشجورو على هجي نزيهم إيرتران وين ناتنا حبشة حبرتسا تعينت ملأختي فتم على الفلوم تدلي تصبوا حتى إيه بحاف الشاخم كم أب نفسه كف عالم زرز ناي وليد سجم أو أتوكير خزار بن حركوينا مالتي ببزحي زرع أبانا بإيرتران ببزحي زرع خمتان زرع أخو ولا بإثيوبيا بزنور كل أوانون بوزحات إيرتران سجم ناتو حكم الناس لازم نبروش إيرتران نعو حاجز كروخ بيلهم يموتون يرومين مالتي إن إثيوبيا بتنسر حلو زنبرنا يموتون يرومين مالتي أجيب زعدي كومتات سجم ببزحي زرع كابتي ما بقى سجمير كان تاي تسجم حدا جزء ولا نتي استجير كون سب حداري خونو يمرعومو كل التور حسل استور حسن حخاتي ولاد مستسانة ولاد سين نايلوم يخدمو جبتي نايكون قمر ردات سجم سلزلو ويك خالق فولي ربحتات سلزلو تقليل كان نفتي بروسس تقلات يفومياتو مالتي بحاف الشيخ مدين كلنا حجي انفرتيليتي زبهال ويك ناي ولاد سجم زبهال أنا أستات عامت بحدا خونكا زخونة سجم زمتيو نيولات سجم زبال أب كم زي أبزي عد خاب زخونة الأوان مخا أبي زبالة هوسبيتالات بتخيل جن بجاكات ناي قرب ناي قانقوا سجمات ربحتها تون قرب تو يقولي ربحتها نحرزات وخي نخاتي حبرة سبنا خرب بحيلو يخيدمو جن توجودي متس مالتي مخنياتو حدتي زدليو إنفورميشن رخيبي متسني زلو كلايكاتي بجنزباو استيون يوتسعلو مالتي فولي زغبرو قرب حجب زي نحنا نتايو ولا خمتهم عبيت هوسبيتالات اتي علوز بهالمسارحتات هيحلو كله تمرمراتات كال غيرهم ممتيوم اتي ادلاي زغنا حبريتات ادلاي زغنا مرمراتات كابز زلهم يخل تادلاي زغنا ريفرال تبللو منقدي كتحجوزلو زغلو منقد ابيناي هوسبيتاليو بيناي منقد حجوز يخلوها ملو عقم سلازلنا نحبرهم نخيل مالت كيدكا رخيبكا ممصا زي كونس انتي تركب على خاون زشجرو زيجات ناس بزحات يوم مالتي نزخلو بقمة بمئتاو أتي إيست أفريقيا زهبو زلو أقول قلت كم مجمرتو انتي تتساقم كفوتحو يخل بزح مرعاتات يوزكايد كلها ناخذ من فولت أب كامبالا دحرت مرعاتات جن انتي تتساقم ولاد كروخ بلو زي كلو كردوم كنردوم نخل كنحجزوم نخل كله تي أرلوز بحال مرمراتات مسحالة فوقها مودات وخا انت عينت فتح كروخ بو خمس قلو هنيتو حدا جزي ندق خيد كاون بتكنولوجي زغبر بزح ناي ولاد المركب زفتن فتناتات አሉ እሱ ሕጂ ሱኢልካ ኸይድካ ይኩን ካን ትፍትኖ ነቲ ፕሮሲጀር ሲ ወይ ነቲ አገባባስ ሱኢልካ ኸይድካ ይኩን ካን ትፍትኖ ከውን ናይ ከውንን ወን ዘንፉትልካ ፕሮባቢሊቲስ አለው ወይ አንፈታት ሲ አለው ማለት ሕጂ እትሰብ ግን ውላድ ሲኔሉ መኻንነት ተባሂሉ ጽዋ ኢልካ ክንዱ ገንዘብ ሱኢልካ ከተጥፍ ረታዊ ይኮነን ወላት ነትሰውን ጽባ ይኮነን ማለት ስለዚ አብየናይ አብ ከመናይ ሰዓት ይኻ ትኸይድ ማዓስ ይኻ ክንዱ አይነት ባጀት ስልዕውን ኩሉ ዝመርመራታት ምስ ሓለፍካ ይኻ ነቲ መስመር ተተክተሎ ማለት እዙውን እንደ ሕርብ አና በኢስት አፍሪካ ዝሓልፉ ኮይኖምን ክሳብ መወዳእታ እንታይ ክገብሩ ኩሉ እንታይ ክገብሩ ኣይክሉን ክትሕግዞም ትኽእል ወላ ብቲ ፋይናንሻልን አብየናይን ከሰላስልዎም ዘለዎም ትገንዘቦምን ትሕግዞም ኣለኻ ብኻልእ መንገዲ እውን ማለት ካልኣይ እውን ፕሮባቢሊቲ እውን ትሕብሮም ትኽእል ኢኻ ማዕረኽ እንዲኦም ዞም ሰባት እዚኦምስ ክንድኡ ገንዘብ ኣውፅኦምሲ ትኽዕወትሉ ዝኽእሉ ፕሮባቢሊቲስ በቲ ሳይንስ ተመርኮሰን በቲ ዝፀንሐ ተሞክሮ ኣብ ፍቱናት ሰባት ዝተረኣየን ጌርካ እውን ነቶም ሰባት ኣብ ውሳኔታት ክትሕግዞም ወይ ከዓ ክተበራትዖም ትኽእል ኢኻ ማለት እዩ ሓራይ ዶክተር ኣብ መወዳእታ መብዛሕትኦም ወለድና ማለት ወይ ዓበይቲ ሕብረተሰብና ደቆም ከመርዕዉ ገለ ናብዚ ዓዲ መፂኦም ኣብ ከለዉ ከዓ ናይ ጥዕንኦም እንታይ ክፈልጡ ኢሎም መፂኦም ናብዚ ዓዲ ሕጂ ንኢስት ኣፍሪቃ እዮም ከዓ ዝመርፁ
ስለምንታይ ናባኹም ዝመርፁ ክትገልጸለይ እቲ ቀዳማይ እቲ ምርጫ እኳ ኣብቲ ሕብረተሰብ እንዲ ዝምርኮስ እቲ ናትካ ተበርክቶ ዘለካ ኣበርክቶ ምስ ራእዩ ሰብ ክመርፀካ ዝኽእል ማለት እዩ እጂ ብሓፈሻ ከም ጀማሪት ናይ ተዛረብቲ ትግርኛ ወይ ከዓ ብቋንቋም ክኾነሎም ዝኽእል እዚኣ ኢስት ኣፍሪካ ኣብ ካምፓላ ማለት እዩ ባያ መጀመርታ ፈላሚት 60 ተባዕላታ ሕክምና እያ ሓራብ ርእሲኡ እቲ ሰብይ ባዕሉ ዝፈርደካ በቲ ትህቦ ዘለካ ኣገልግሎት ማለት እዩ እጂ ንሱ ፈሪዱ እዩ ዝመፀካ ብዓብኡ ግን እቲ ዋና እቲ ናይ ቋንቋ ኣዘራርባ ወይ ከዓ እቲ ቋንቋ ከመይ ትርድኦ እዩ እቲ ዋና ነገር ዓበይቲ ኮይኖም ሓሳባቶም ክገልፅሉ ዝኽእሉ ሲ ሕስብ እንድሕር ኣቢልካ ዋላ ብዝኾነ ናይ ኡጋንዳውያን ሆስፒታል እንድሕር ከይዶምስ ብቋንቋ እንግሊዝ ይኸውን ኣብ ተርጓማይ 4 times 5 times ማለት ሰብ እንዳወስኸሉ ትርጉም ናብ ካልእ ኣንፈቱ እውን ክኸይድ ይኽእል እዩ እጂ ብሓፈሻ ካብ መጀመርታ ክትቅበሎ ከለኻ ንዕኡ ትመስል ሰብ ሓበሻ ዝኾንካ ብናቱ ቋንቋ ክትቅበሎም ከለኻ ዘለዎ ፍሉይነት ዝኽትብሎ ይትኽእል ኢኻ ማለት እዩ ኣብ ርእሲኡ ደቆም ክርእሎም መፅኦም እቲ ኣገልግሎት ረኺቦም ክኸዱ ከለዉ እውን ካልኣይ ሓጎስ ይኸውን ኣሎ ማለት እዩ ብሓፈሻ ክሪኦ ከለኹ ግን ኣብቲ ቋንቋ እዩ ዝምርኮስ ዝብል ኣብ ርእሲ እቲ ኣገልግሎት ዝወሃብ ዘሎ ናይቲ ኦፍኮርስ ባዕለይ ክፈርዶ ይኮንኩ ንስኻትኩም ኢኹም ትፈርድዎ ከመይ ዓይነት ኣገልግሎት ኢስት ኣፍሪካ ትህባላ ፀኒሓን ክሳብ ሕጅላን ማለት እዩ ግን ብሓፈሻ ኣብቲ ቋንቋ ከፀጉዖ ዝደፍር ኣነ ምክንያቱ ብቋንቋኦም ደፊሮም ክገልፁልካ ይኽእሉ ሓሳባቶም ክገልፁልካ ይኽእሉ ማለት ኣብ ገዝኦም ከም ዘለዉ ወይ ኣብ ዓዶም ኣብ ውሽጢ ሃገሮም ከም ዘለዉ እዩ ማለት እዩ ቁርብ እቲ ናይ ትሕዝቶ ፍልል እዩ ክመፅእ ዝኽእል ግን ኣብ ገዝኦም ኣብ ሃገሮም ከም ዘለዉ ሓሲቦም ክገልፁልካ ከለውስ ካብ ዛዕቢ ፅቡቅ ነገር የለን ማለት እዩ ሳሙኤል ፍስሐ በሃል ከም ሓፈሻዊ ሓኪም እየ ዝሰርሕ ዝያዳ ኣብዚ ኢስት ኣፍሪቃ ማለት እዩ ኣብቲ ናይ ዲቲ ኣዋርስ ኮይኑ ናይ ኣብ ክፍሊ ኢመርጀንሲ ማለት ከም ሓፈሻዊ ሓኪም ስራሕ ኣብ ጅምሮ ኣብ 2000 ናይ ድሕሪ 8 ዓመት ትምህርቲ ማለት እዩ ኣብ 2016 ወዲና ካብ 2016 ክሳብ 2018 ኣብ ዓሰብ ከም ሓፈሻዊ ሓኪም ኣብ ክፍሊ መወልዳን ህፃናት ናይ ተመላለስቲ ሕማማት ሕክም ነይረ ድሕሪኡ ድሕሪ 2 ዓመት ምስ ኣገልገልኩ ኣብ ኦረታ ማለት እዩ ኣብ ክፍሊ ህፃናት ኣብ ክፍሊ ህፁፅ ረድኤት 2 ዓመት ሰሪሐ ከምኡውን ኣብ ክፍሊ ህፁፅ ረድኤት ኣብ ናይ ዓበይቲ ሰሪሐ ኣብዚ ከዓ እቲ ናይ ስራሕ ዕድል ዝተዋሃበኒ ከም ናይ ክፍሊ ህፁፅ ረድኤት ኮይኑ ዝያዳ ኣብቲ ናይ ዲቲ ኣዋርስ ድሕሪ ናይ ሰዓት 5 ይሰርሕ ኣብዚ ከዓ ንምስ ህፁፅ ረድኤት ዘልዮም ሕጂ እቲ ናይ ብልጫ ቀንዲ ናይ ሕክምና ማለት እዩ ዝበዝሐ ሕማም እቲ ካብ እቲ ትወስዶ ሂስትሪ እቲ ዝበካ ሓበሬታን እቲ ትምርምሮን 80 ሚታዊት ናቲ ሕማም ክትፈልጦ ዝሕግዘካ ሕጂ እቲ ኢስት ኣፍሪቃ ኩሎም ኣብ ዘለዉ በቲ ቋንቋ ድዮም እዮም ክረዳድዎም ቀልጢፉ እቲ ሕማሙ ንክፍለጥ ዝያዳ ዝበለፀ ክኾን ማለት እዩ እቲ ዝህብ ሰርቪስ ካ 24 ሰዓት ስለ ዝኾነ ዝያዳ እቲ ተቐማጢ ኣብዚ ኤርትራዊ ኣብዚ ከባቢ ስለ ዝኾነ ኣብ ከባቢኦም ብምህላው ዝያዳ ተጠቀምቲ ናይ ኢስት ኣፍሪቃ ኮኑ ይላቦ ማለት እዩ ሽመይ ዶክተር ሳሙኤል ተወልደ በሃል ናይ ኦረታ ግራጁዌት 2020 ማለት እዩ ዓመተ ምህረት ዝኾነና ኦኬ መጀመርታ ድሕሪ ግራጁዌሽን ኣብ ዓደቂ ሆስፒታል ተመዲበ ሰርሕ ነይረ ማለት እዩ ንዓመት ዝኸውን ኣብቲ ኣብኡ ከዓ ናይ ዴይሊ ትስራሕ ማለት እዩ ናይ ኢንትራ ፔሸንት ኤክስትራ ኣውትሳይድ ዲፓርትመንት ከዓ ኮላቦሬቲ ዝሰርሕ ነይረ ማለት እዩ ኣብ 2021 ናብ ኣዲስ ኣበባ ቀፂለ ኣብኡ ፕራይቬት ክሊኒክ ዝሰርሕ ጀሚረ ናይ ቻይኒዝ ክሊኒክ ፕራይቬት ክሊኒክስ ማለት እዩ ድሕሪ ቁሩብ ኣዋርሕ ኣብ ናይ ፉድ ኣግሪካልቸራል ኦርጋናይዜሽን ዝበሃል ጨንፈር ናይ ዩናይትድ ኔሽን ድሕሪ ምስራሕ ከዓ ናብዚ ቦታ ዝመፅየ ማለት እዩ ሕጂ ኣብዚ ሕጂ እዋን ምስ ኢስት ኣፍሪካን ሕክምና ምስ ሄለን ስፔሲፊካል ማለት እዩ ሪሌሽንሽፕ ክሬት ገይረ ኣብ ናይ ስራሕ ናይ ምእታው መደብ ኣብ ምጅማር እዩ ዘለኹ ማለት እዩ ሕጂ እቲ ናይዚ ሆስፒታል ቀዳማይ ነገር ምስጋ ሕጂ ተላለዩ ዘለኹ ኣብ ምልላይ ስቴጅ ዘለኹ ማለት እዩ ቀፃሊ ሕሙማት ሒዘ መፅእ እቶም ስታፍ ኣብዚ ዘለኹ ካብ ቅድም ዝፈልጦም ዝነበርኩ ማለት እዩ ኣብኦም ምስ ምልላይ ዘለኹ እቲ ፍሉይ ነገር ዝረኣኽሉ ናይዚ ሕክምና ማለት እዩ ምስ ካልኦት ምስ ናይ ኢትዮጵያ ሪኢኻ ምስ ናይ ኤርትራ ማለት እዩ ክዛረብ እንድሕር ኮይነ ቀዳማይ እቲ ብዝሒ ሕሙማት ኣብዚ ዘለዎ ሕሙማት ኤርትራውያን ማለት እዩ
ሰርቪስ ዝህቦ ናይዚ ዓዲ ፍሉይ ዝበለ ኮይኑ ረኺበ ማለት እዩ ስፔሻሊ እዚ ቦታ እዚ ካልእ እቲ ፍሉይ ዝበለ ኣክሰስ ትህቦ ዓይነት ሕክምናታት ድሕሪ ኢናዮ ካብ በበይን ዲፓርትመንት ውሽጣዊ ሓማት ጀሚርካ ናይ ማህፀን ጀሚርካ ቆልዑት ኢልካ ኩሉ መጥባሕቲ እውን ማለት በቲ ዝከኣሎ ማለት እዩ ትገብር ምዃና እቲ ሰርቪስ ትህብ ምዃና ማለት እዩ ፅቡቕ ዕድላት ትፈጥረልና ማለት እዩ ሕጂ ቀዳማይነት ብህዛረብ እንድሕር ኮይና መጀመርታ ሕክምና ክንብል እንድሕር ኮይና ኩሉ ሻዕ ብዛዕባ ሓደ ሕሙም መፂካ ሕማሙ ፈሊጥካ መድሃኒቱ ምሃብ ጥራሕ ዝዕደ ይኮነ ልዕልዩ ኣድቫንቴጅ ገብሮ ዘለካ 50% ናቱ ክትቦ ዘለካ ነቲ ሕሙም ብፍሕሾ ገዝ ተቐቢልካን ኮሚኒኬሽን ፅቡቕ ክህልወካኒ ማለት እዩ ማለት መድሃኒት ህቦ ባዕሉ ኣገዳሲ እንድዩ ወላ ሕማም ፈሊጥካ እዚ እውን ኮሚኒኬሽን ሓደ ዓብ ክፋል ናይቲ ሕክምና እዩ ሕጂ ኣብዚ ከም ዝረኣኹም መብዛሕትኡ እቲ ናህና ሕብረተሰብ ማለት እዩ ላንጉጅ ፀገማት ክኸውን ዝኽእል ናይ ኮሚኒኬሽን ፀገማት ክህልዎ ይኽእል ሕጂ እቲ ፍሉይ ነገር ዝገብሮ እዚ ሕክምና ፕሮቫይድ ዝገብሮ ሰርቪሳት እቲ ብኤርትራውያን ዶኳትር ብምዃኑ ዝበዝሐ ማለት እዩ ንህዝቢ ኤርትራ ፅቡቅ ገይሮም ዝፈልጥዎ ካብቲ ዓዲ ናቶም ሕብረተሰብ ዝኾነ ናቶም ብሂል ዝፈልጡ ብምዃኖም እዚ ብዙሕ ኣድቫንቴጅ ይገብረሉ ማለት እዩ ሕጂ እቲ መጀመርታ ክመፅእ ከሎ ሕሙም ክትላለዮ ከለኻ ድሕሪኡ ትህቦ ዘለካ ዋላ እቲ ናይ ላንጉጅ ስምዕ ማለት እዩ እቲ ናቱ ብሂላት እቲ ናቱ ልምድታት ፈሊጥካ ብናቱ ተመርኩዝካ ክትሕክሞ ከለኻ ትህቦ ኣድቫንቴጅ ብዙሕ እዩ ኣወዳዲርካ ምስ ናይ ካልእ ናይ ሎካል ዝኾነ ናይ ዩጋንዳ ይኹን ወይ እውን ኣብ ኢትዮጵያ ከለኹም ምስ ናይ ኢትዮጵያ ምስ ናይ ሆስፒታላት ክትሪኦ ከለካ ሓፅርታት ዘጋጥም ማለት እዩ ሕጂ ኣብዝን መፂና ግን እቲ ቋንቋ ሓደ ስለ ዝኾነ ብዘይብኡ እውን ትፈልጦም እቲ ህዝቢ ትፈለጥ ስለ ዝኾንካ ፅቡቅ ጌርካ ኣብቲ ካልቸር ወላ ኣቲኻ ማለት እዩ ኣድቫንቴጅ ኣለዎ ካልእ ኣብ ልዕሊኡ እቲ ካብ ደገ መፂኦም ወይ ካብ ኤርትራ መፂኦም ናብ ካብዚ መፂኦም ከለዉ ክሕከሙ ከለዉ ብፋሚሊያል ፌስ ክሕከሙ ከለዉ እቲ ኣድቫንቴጅ ዝህቦም ኣሎ ንኣብነት ኣብ ኤርትራ ወላ ሕፅርታት ክርከብ ዝኽእል መድሃኒታት ይኹን ወላ እቲ ዓይነት መሳርሒታት ይኹን ኣብዚ ስለ ዝርከቦም ማለት እዩ ዝመፅእ ዝኾነ ጋሻ ወላ ብፀመጥ ወላ እቲ ዘይኮኑ ካብ ካልእ ሃገራት ክመፁ ከለዉ ካብ ኤርትራ ወላ ሓዊስካ ማለት እዩ ፅቡቕ ዝኾነ ሰርቪስ ህቦም ይኽእል ትኽእለሎ ማለት እዩ ሳሳይነት እንድሕር መፅእ ሕጂ ትቐንዲ ክዛረብ እንድሕር ኮይነ ከም በዓል ከማይ ማለት እዩ ዩዥዋሊ ግራጁዌት ጌርካ 8 ዓመት ተማሂርካ ግራጁዌት ክትገብር ከለኻ ንውሕ ዝበለ ትምህርቲ እዩ ንውሕ ዝበለ ትምህርቲ ከዓ ዳሕራይ ክሰርሓሉ ዝበለፀ ነገር እዩ ማለት እዩ ካብ ካልእ ፕሮፌሽናል ክንዲ ትغይር ማለት እዩ እንታይ ዝበዝሐ እዋን ካብኡ ስለ ትሕልፎ ዘለኻ ሕጂ ኣብዚ መፂኻ ምስ ካልኦት ሃገራት ኣክሰስ ዘይብሉ ብምዃኑ ኣብዚ መፂኻ ሄለን ካብ ዝትገብሮ ዘላ ሬክሩት ማለት ንዓና ምሕዋስ ናብቲ ሕክምና ማለት እዩ ዓብዪ ኣድቫንቴጅ ወይ ሜዳ ይፈጢርና ኣሎ ማለት እዩ ሕጂ ካልእ ወላ ከሎ ትሪኦ ከለና እቶም ኣብ ዘለዉ ስታፍ ዘለዉ ካብ ቅድም ግራጁዌት ዝትገብሩ ዓበይቲ ዶካተር ናይ ኤርትራ ዝነበሩ ክሳብ ሕጂ ዘለና ማለት እዩ ኩላና በብትናህና ኣማህራ ፍሉይ ኮይኑ ዓመታዊ ዝመፀ ብዓይነቱ ቀያይራ ናይ ዓይነት ኣተሓኽማ ይኹን ዓይነታት ኣተሓኽማ ወላ እቲ መድሃኒት ምሃብ ማለት እዩ ወላ እቲ ሕክምና ከመይርካ ተካይዶ ይፈላለ ስለ ዝኾነ ኩሉ ሌቨልስ እንዳሃለወት እንዳሓሳይ እንዳገበረት እንዳቀያየረት ማለት እዩ ሃየር ትገብር ምህላዋ ንዓና ኣድቫንቴጅ ይገብረና ከምኡ እውን ነቲ ሕሙም ዝመፅእ ዘለውን በብዓይነቱ ጠባይን በብዓይነቱ ክእለትን ዘለዎ ዶካተርን ክሕከሙ ዕድል ትፈጥረሎም ኣላ ማለት እዩ ስለዚ እዚአን እተን ዓበይቲ ነጥብታት ኮይነን ናይ ግድን ግን ኣብ ሄለን ካብ መጀመርቱ ዝተክገብራ ከመስግና ይፈቱ ዝትገብሮ ዘላ ዓብዪ ስታዩን ኣብ መንጎ ሕብረተሰብን ኣብ መንጎ እቶም ፕሮፌሽናል ናይ ሕክምና ዝኾኑ ዶካተር ጥራሕ ኣይኮና ንብል ዘለና እዚ ሲንክሉስ ወላ ነርስ ዝኾኑ ኣፕሊኬሽን ዝኾኑ ወላ ክሊኒካል ላቦራቶሪ ይኹኑ ንኩሎም ትፈጥሮ ዘላ ናይ ስራሕ ዕድል ወይ እውን እቲ ናይ ሂወቶም ዘጥፍእሉ ናይ ትምህርቲ ዝኾነ ዕድል ትፈጥረሎ ምህላዋ ዓብዪ ክናደለዎ ስመይ ዶክተር ሮቤል ተስፋዮት ይበሃል ኣብ ኢስት ኣፍሪካ ሜዲካል ሰንተር ከም ሓፈሻዊ ሓኪም ኮይነ ንኣስታት 3 ዓመት ኣብዚ ሕክምና ሰሪሐ ኣለኹ ከም ተራይ ክንዛረብ ድሕር ኮይና ከዓ እቲ ሓፈሻዊ ኣገልግሎት ተሓከምቲ ንኣብነት ናይ ኣብ ውሽጢ ኮይኖም ዝሕከሙን ብናይ ኦፒዲ ንብሎ ድማ ተመላለስቲ ሕሙማትን ይርኢ ብዙሕ ግዜ ድማ ምስ ምክትታል ናይ ጥንስን ሕርስን ናይ ህፃናትን ከምኡ ናይ ዓበይቲ ተመላለስቲ ሕማማት ዝተፈላለዩ ሕማማት ዘለዎም ይርኢ ማለት እዩ ኣብ ናይ ሕክምና ሞያ ኣብ 2017 ጥርየ ካብ ወረታ ሕክምና ስንን ሕክምናን ብሓፈሻዊ ሓኪም ተመሪቐ ካብኡ ድማ ንኣስታት 3 ዓመት ኣብ ዝተፈላለየ ሆስፒታላት ናይ ኤርትራ ስፔሻሊ ኣብ ባሮንቱ ተሰነይ ሆስፒታል ሰርሕ ነይረ ካብኡ ድማ ኣብ 2019 ጀሚረ ድማ ኣብዚ ሕክምና ይሰርሕ ኣለኹ
هو لك تجزء كوابناي كم 3 عامتين حجين دينا نزارب زلنا عزيف اللي هلو جيكت في اللي من تايو نابنت أبتم زمصنع عينتن بزحن ناي تمالال استحماتون عزيف اللي هلو كلايت أقول قلت نايتي حكمنان في اللي جيرلو نابنت أبت مجمع زمت زنبرة بزح فلوت عين برنتي حكمنا بدحريون سب جندا فلوتو مها بناتو عنقا بنات مسناتو لمدي باهلي زخيد عينت أقول قلت كركب كله تسب زيادة حقوسن عقوبني يخون ما تحكمنا على عينت خون خالي جن بتوق عنقا حبلك تدلي نجيرك تدلي نجر ويوم تزجب أكان نجر مدهن توسط كله زيادة عقبتن حقوسن يزفتر سلز دما تسب بخم مسرت سلز تردوت بزحي زمصنا تمالال استحمامات نداو سخي مزي في لا بزح جوان عزي بزح سب فليتو ستاركا طعم بزح سبيز مص زلو قال اي نحنا خمس مخانون تاغول غلوتون داسف خي سلازلو كل غزي بحد بوتا تطوايت بنها تاغول غلوتون مجمرا تاناي تمالال استحمامات أب ناي قلعنا عبيتنينا تحاصرنا نيرنا حجيجن كابتناي تمالال استحمات نابناي إن بيشنت ويون أب أو دك يسوم زحكم كسب أكسجين دولي ديوم وكال استفعلالي توسخي بكتتال زدلي أوش تخوينم زحكم لا أجابة تاتينا لنا بخال أي مسرتون ناي حرسي فلا يبزع عد بزحي قدم بزح كومبلينيز مثلا نيرو معناته تناي حرس انت تجمرو زب بزح حبريتان محسنتاني زمتصل سلاز دما سازاناي حرسون جميرنا لنا او ار وي زناي كفل مطبحتون ام مجماري زركب زلو تناي سنون مجمريا ينبرنا اندحريون جميرنا زخلت عامتون تجميرو حجون نابزلا على درجه انداسف حيز خيدلو سلازي أبت عينة أقول قلوتون ولا أبت بزحي نايتم زلونا حكايمون عينة بزحي نايتم زلونا حكايم يكون استفعل لي سميات عنا ونداوس خيز خيد دلو مسرت كان دا صفحة خيد كبالله مالتي مجمرين قاعد هنمجأكم زي تكلنا نمل لايلكم زمجأكم نمسكناكم زي ريسبشننا بزي مجأم زغانا حموم أبزي مجأو كاردي وسي ورز دحر كارد مقراطو تمازينو زاد اللي فيتال ساين ابزي انوسد ابزي اوسيدنا كارد حزنا خا ناب اوبيد نسدو مالت كمون نفس تصور نحركينا نابزيان نحرس تخينو ناب ندحرسان نسدا مالت فارماسي خا زي اللهنا بس ادمي زلو مالت زي فارماسينا قدام زي نغلغللن معالتاو نتقملا فارماسي زيايا عبيستور أو شتلنا زي أنا يدين تالا مجمرة كارد أوريج أمس ماتو أبزي سايقلو زي أنا يدين تالا بقات أم دكتور يلان حجيت ساعتيلو زي أتمسل زادين تالنا مملأ سنلو محتابالو مسدادالو زملأ يملألو إكس راي لنا ديجيتال إكس راي ساون بزاف شتلتا ماشين زياتا تاشميا كمبيوتريا اسنان لسايمس غبرو بوشت مسال فلو زياتا نا اكس راي مالتي تا كمبيوتر زياتا ماشينيا ديجيتال ماشين زيان دحراسات تبهال بحفشاوي مالتو زي ويتين روميا قدم حرسي زصبيالا ابزي ادقيسن ابزي انا صبين مالت قدمتي زلو ناي قلولاو زغبت ناي حرسي مጨረሻ ዝበጽح ابزي انا دقيسن مالت زيا تانا حرسي بوتايا ابزي اتحرس هد زيا تمثل كله نزل جزا نبزي لنا احط كل ابزي زلو حراسه دلي مدهانيتو مهرسيو انسترومنتو كلها بزينا ندالون معالتاوي ياتاكوش مالتي زخا زصحفات زخا كنتاي كنقبر كم زلنا نفس وكف ابالا بزازاتي زحرس قول عام سوصه قدم قول عام وصو انتاي يزللي
زيهم حجي والعولد مسبلة ساكشن اير وي ساكشن يليو نعو مساي نقبر زيها نفس وكف ابزا زحر السب كفلت اللوون تاع تقبر زين بمرلان ندن نتقلعن تقم صحفاتي زلو بزي مالتي ابزا مصين كاس غاب حجي بزحات حارسنا لوا كساب حجا زخونه حماق ነገር አያጋጥመናል ማለት ነው እዚያ ሽንት ቤታ ናብ ካልኣይ ከዳኔ ለዚያ ሽንት ቤታ ዝለወን ማን ያለወን እዚያ ሽንት ቤተና አን ሓንቲ ሳይብና ኣና ኦር ክፍልያ መጥባሕቲ ገና ዋላ ሳይነብር ነበር ኣብ መስርሕ ዘሎ ማለት እዩ ካብዚ ኣወፅን ዝኾነ ነገር እንድሕር መጥባሕቲ ዘድልየን ኣዴታት ኮይነን ኣብዚኣ ማለት እዩ እዚኣ ናይ መጥባሕቲ ክፍልያ እዚኣ ስቶርያ ገና ተቑሑት ክሰዕር እንጂ ገበርና ኣለና በዚኣ በጀት ዘድልዩ ኣቑሑት ኣብዚ ዝቕመጠሉ እዩ ማለት እዩ መሕፀቢ ኢዶም ገለ ናይ ጋውኖም ናይ ደፋተርያ እዚኣ እዚኣ ክንጅምር ድሕሪ ሕርሲ ዝድቅሳሉ ኣዴታት በዚ እዩ በዚ ክፍሊ እዚ እዩ حمات قالنا دك سلا أبزلو قلت عرات هاللوبزي تين قلت عرات هاللو مسر ما دين دخلنا قرب زي سالو مالتي دحر حرسي ندك سالو ساسلين زي بينن كدقሳ ዝደልያ ኣዴታት እንድሕር ኮይነን እዚኣ ፕራይቬሲ ማለት ዝደልያ ኣዴታት እንድሕር ኮይና እዚኣ ኣለዋ ፍርጅ ዘለዎ ቴሌቪዥን ዘለወን ዝደልያ ኣዴታት ክመፅሓ ስለ ዝኽእላ እዚአን ኣለዋ ኣብዚኣ ሸኣ ኣላተን ሶከን ናተን ሸኣ ኣብዚኣ ኣላ ከፍተልካ ወፅን ናብ ካልኣይ ከዳንን ኣብኣ ዓራተን ኣብዚኣ ሸኣ ኩለን ከምኡ ዘለወን ከምዚ ፕራይቬሲ ኮይና ኩሉ ኮምፕሊት ዘለዋ ቴሌቪዥንን ፍርጅን ጋዝ መውዓይ ሻሂን ዘለወን ኩላ ልክዕ ከምዛ ገዛ እዚኣ ማለት እዚኣ ሰውን ልክዕ ከምኣ ሸኣ ኣለዋ ናታ ሸኣ ኣለዋ ሓንቲ ዓይነተን ብሓፂሩ እዚኣ ማለት እዩ እዚኣ እትና ናይ ኮምፒውተር እያ ተካተን እዚኣ ናይ ኮምፒውተር እያ ኮምፒውተር نفس الجرات أبزعنا كمبيوتر نقبر قلعة نرئلو سلبنا كل ملو أبزعنا بحجو نفس الجرات درايزين كونه خالق حمامون إكسل الكمبيوتر نقبرلو زخف لزياء ناي لبي ناي كلي تعب حف الشاوي كمبيوتر سين نقبرلا زخف لزياء እዚኣ ቅድሚ ኦፒዲ ምእታዎም ናብ ሓኪም ምእታዎም ኣብዚ ዝፅበይሉ ማለት እዩ በዚውን መፀበይ ኣለና ግን በብኸልተ ኣብዚኣ ንእትዎም ምክንያቱ ናይ ቆልዑትን ናይ ዓበይትን ኦፒዲ በዚ ስለ ዘሎ እዚኦም ኣብዚ ዝፅበዩ ማለት እዩ ናይ ህፃናት ዶክተር ኣብዚ ኣሎ ስፔሻሊስት ናይ ህፃናት እዚኣ መርኣይተ ኮምፒውተር ኣላቶ ኩሉ ነገር ዝተማልአ ሳዩ ማለት እዩ እዚኣ መርመሪታ እዚኣ ኮምፒውተር ዘድልዮት ኮይኑ ተንክሳሎ ማለት እዩ ጃም ልክዕ ከማያ ግን ደሓን ዝተረኸቡ ምስ መፀ ከርእየካ Bruno, how are you? I'm okay. እዚኣ ላቦራቶሪያ ላቦራቶሪ ቴክኒሻን እዚኣ ሎ ብሩኖ ይበሃል كل عينة مرمرات أبزلنا ندق عين سددينا قال قط أمتات زي كله كيمستري أبزينا نسرح حفشها وبنقول أنا لابراتوري قالت زي تزي كله كل أبزي زود حتى ساعات زي بمولو زاد اللي كيمستري لنا بجتي لابراتوري بزلنا مش كله أبزي زود شاخان حمات مدقستها emergency ተመጪው ዋና ሳይት ኮይኑ ኣብዚ ኣይም ዝድቅሱ
ኣጋጣሚ ከማን ሕጂ ሄዶ እዚኣ ፈርስት ኤድ ትኾን ካብ መደቀሳይ ንኽእል ኮይኑ ኣብዚኣ ንጥቀም እዚኣ መደቀሲት ናይ ሕሙማት እያ እዋ ኢመርጀንሲ ድሕሪ ሪሳስቴሽን ዝደሊ ኮይኑ ዳይረክት ካብ ዶክተር ኣብዚኣ ይድቅሱ እተን 3 ዓራት ዝረኣኸየና ኣብቲ ከዓ ዝተመሓይሹ ትድቅሱ ለና እዚኣ ሸቓቕ ናቶም እያ